مرحبا بك مثلا اسمها زوفلاون، مرحبا يسون نهار الصرار المغرب تيسنات، مرحبا يسون تديان تبوسا 5 شهور قبل تفرانين وصلوا في السلوات تمورتنا عطاسيك الجزائريين سقسينا في حاله تمورتنا تورا كسنه الحوت مورت يعني عطاسيك وكاذنا فوز كانت تمورتنا غيمي لوباسيتي كي وردي فانا قيح انوكس الحين تمورتو دي فاني قيح انو فانا سفدين وذا فوايق مارغلونا كثنا تعقيضنا قال 5 موندا بصح عطاسيك شكون ديالي هذه تمثال تاكي وذا عند الجاني اظن عطاس وكفرحنا راه فقدش المعارضه ناي كيف انا قلت ماكلا الاختصاص مقران الجان سن واقي يمكن غير تولين كرا إما غنسن كرا وقي قدشنا كذا سيرتي تسد نغالا اللي حلاقه سنه الحوت مورت نايت مثلا هضره الحق زين دوكا ذنا فوز كانت مورت نسن سورتو مش كان ولي البرلمان نايل حسين وقرا يفا 8 دوت نورمالمون هني نوني فوطنا في 8 دوت لقنونا اسفك القطار اسفك نزال على فنوني سيركضان دي مزوره يتركضان ساقيت مثلا الزين التصيق سقساين مزبوط في لقان دايل ويحيى قرو ونباذ دايل وقال كليت مثلا سقساين بالك ليجيتيم ممكن تقان كرا سورتو كان يقالنا في مورتنا وقال ساعه شويه الغيره في مورتنا مسيت مثلا نغالد نو كان مغنى السنه تفهمنا تفكنوني دان بالك تمغرين السنه خاطر يمكن نايت مثلا يسهل راه لوباسيتي كي توفرا كي يمكن الحوت مورت يعني يوني وعار باش يدي فيك نوناليزك نلاقى الحاله افيك لي دوني اكس حان خاطر كلش سيفر كلش ديفان دونك مثلا يمكن دنيا عندنا ويكراي مغنى السنه نوني انا نقدرش كي نسيان نفهم تمثلة بوساوس الفرحه مقران الا كي ناس كي مثلا مقران نقدر وكذا مضبانو كفال الجيل الجديد كفال اكتوسنا قال المعارضه ديال زار ثمانه سي مقران نقدر الزوف لك الزوف الاول الزوف في كاين دملان السلام عليكم ان شاء الله نتعدين تزيين في الان ان شاء الله في جايين تهنين نزارون ولينا ان شاء الله سي مقران اعطيك الصحه هذا ان شاء الله من بعد كذا خلال مغنسنا بس عبدلوها بزعتر وكذا مغنز سنتين دين وكذا سي قسنطينا ماس مزيان مريان وكذا سانديكاليس ريسبونسابل سانديكاليس في كيتا نتا بواتي دا خطر ثانات تمثال تاكي تاعنا يخدمن سورتو الخوف في الاغلاق سني يعني الحوت مورت ناس الجايه وذا انا دناوي انا غمس ليبرتي كريم كبير هكا شويه دونك اسم قال الخضار زعما سلي غيد سكنينا يعني عطاسيكو قاد نفوز كان تمورت نهضره سي ليجيتيم سقسايا كي يعني مش كنولي لو باسيتيا كي الفلو يا كي تشان تمورت يعني كوميون هذه وكذا سنه الحوت مورت يعني بس انا زليمس ومزميره نقينا يعني ما كنو سموري دارين ما كنو هو اللي سمعنا كاين زعما خاطر اين تصل الناس وليم هو كي عدان باش القرارات ما كي عدان ما كاين كيما اخلاق على وليم في البعيد فاش تصم قران تنقارن في التياتر غروند ناتور ديال اوركسترين انت يعني يعوق انتخاب زكيين توقفت يعني les paradoxes fonctionnels avec un jeu de sens يعني des acteurs avec des acteurs et en même temps يعني اين كنا تقدر ولكن pour créer une sorte d'apathie dans la société ما كاين يعني الغاشين الكره يعني يعني يفكرش مخالفه وفاهمين كان يعني كنا راجعين نشتكي بوليتيك ما كاين فيها كان بروغرام مزيان يعني هذا البرنامج خدمات انت معادن باللي والكارا وغير من غير بعيد لكن مدابو يا كاين انت راك بين ان فون دو ديكتاتور تسمى صح ان ديكتاتور يتعانى يعني نطاس بليزير فاساد ان ديكتاتور بوتيقيان ان ديكتاتور مافيوز ان ديكتاتور ميليتير ان ديكتاتور سيفيل ونظرارها مي على الانتيريور دو خلوا ذاك يعني ما كاين اون سورت فوالا ساجيتاسيون باسكلو يعني اما كني فيهم ويكي مازال
راني سكين تنقرا وسمين يطن يعني تمور تاجيلي سنة الوقت تاجينا تكثر قدر وجود الجزائريين كاين كاين خدمان باش كان فيه جلسا امكرا قيمنا امكرا يعني راسو في الميزان تيرين سنه تاعي دني يعني كنت في تنقرا في قلنا جري الجزائريين فيرونتيك الا اما الى الحير داخل السيستم كان خطرات بمرام انك ريت اللحاظ جوج اما كنت يحسبوا قبل بصح ما زالت يعني بغريت هنا ما زالت راه ولي ما يقدروا السناكين اللي كان الساعه يعني وين كتاب انا ثاني كتاب غميزان كتاب يعني ما معناش يعني في ذات لي ميليتون دي droits de l'homme سوالي لي زوبيراسيون كو بوان يعني انا كان ولاش في الحاله اللي ولاش باللي سي لا نارشيب دي ديزوردر جينيراليزي باللي اكزينير باللي غيستفاد اما كان تحريس ناقي كلي كيركاز من يعني سلاويين وزوجين دابو يعني كل واحد يجب يجي هينس كل واحد يكافي فيها هينس كل واحد يعني يتسنى يعني صحوه سواء كان يحوط الماكسيموم يعني من يجي هينس دونك اشتاقينا نقول توجد يعني ملتقينا خاطر ماشي ملكه اون فا دون لينكوميس نروح عليه في حاله ربي السطاره يعني خاصة قران ماشي تمغ اللي كان كاين يعني في طين اكزاجيراسيون مي الساعه راه سوالين باللي توغال لا لوا دو لا فورس اون بلاص دو لا فورس دو لا لوا ربي قم كاسم قران كذا كم قران قم كانوا كذا هناك تاش فرحان قران مثلا ساعه مزيان مريان وكذا ريسبونسابل سانديكال دبار والمالوسيف قايد سي مزيان زوف لك مرحبا سي كاكمر اكيد ربي ازول في الاول ازول حمانا سي مزيان تنمير تم قرات مثل هذا الساعه وكودي مثلا سي غازيك مثلا مقران الخضان سي اون طونك بوليتيسيان انت كيقال لي حاله وصفرا حاله ونتقل قطاس فوز كالجزائر شي ترى اون طونك سانديكاليست تمثل تهضر سي سمي خدام هضره الشركه الخوفه كاين المسا مقران الخضار تقاضى فوز كالجزائر تموت ناس سا بو سامبيري اش سا فا اتر انكور بير كو لا سيتياسيون توراكا زوال بينا ذي صواز وين كاينين روحي صغار في الجزائر يدرغل وري ولا راه خطر انت شي في سواين وصفراح انترا شي مصفراح انترا خطر تظنون كل ما ديفغ القانون ما ديفغ الحاجه بنات اف لي زانتيرينسن ماشي في لي زانتيرين لو كان درن زات لي لي زانتيرين الجزائر لي زانتيرين الجزائر كانوا الجزائر بوستا معليش ما يغلط يوان دي كوريجي لما انا مهني فاش بنان تاع في الجيب نسن بنان تاع في لي زانتيرين بنان تاع مشى قيمه الى بدا يحكم لاش تاقي هو لكن الخوف في الجزائر خاطر ما تقدر الخنانسين كان يكتب لاش تشينين اتجر لي زانتيرين الجزائر على الطرف زينيك توحش بصح سي مزيان مثلا مزيان مسكين نسليم دبر تمورت لي ديبوتي اللي كان ادي شافه كاين عن سلواقه جديد البرلمان يناد يعني يناد كومام اللي حاله الحكم الى الحال الى برنامج الرئيس الى قنتفع البرنامج رئيسنا انجازات رئيس مقرانين يعني انت تولين حاجه سي اوبتيميست الى قرانو كاد وقيا كل السوق اللي مدانا خاطر فان يعني المعارضه باش انا السباب باش هذو قاد نكا ما هضرنا كان الانسان الهدف الانسان مازال في خلينا نسن في ثمون الجزائر الرسا كيف هذا وليني حاجه ذا كان اما ارضنا مشات تسمعتونو بدو الجزائري لا شبحان اما هنا الواقع اساسي التيران اساسا شحال توصل في 100 ملياران اقنار زدت بورت لي في 100 بستار ربي اقنار نوح شما وضع السويس غادي يروح انا وضع السويس وزميرانه دناوي دواء انا وضع السويس وزميرانه دناوي ما يفتيني وراونا جادريني كل شيء لحو لو كان كل شيء لحو ما دينا كل شيء لحو ايوفان ونتكلي خرا نكون نتكلي خرا هسانا شو ساق هسانا شو زمرا غادي نخدم في البودجي ياكي هسانا شو يتواخذ من زين الزمالك نقارن ستارة تنقيم
ماشي كان خدمه كليك قارن القبايل وين نسارا يا بريد وريزميرا ديارا وين نسارا يسوين وريزميرا كيني غلطه ما تنعرض يسوينك اثان فاني غارب غير هذا وضع اثان ملي كيتلاقى لي تمولت من الجزائر en 2020 en 2027 مو بوي غالا هنا يدينا لي تقييم ماشي مو بوي غالا ما يوهني تفكي غالا ما يوزري غالا انا غرا اسكل لي خذ ودني غالا البروغرام وزري غالا انا راه وضو وجبر غالا غلطه دايم دي صوار في الليل لما انا وين يفقد وين يغران وين يتقلب نادي فما يزرب لي كيخلى فين هذه داوده نصروميت lorsqu'on n'a pas d'objectif on peut pas échouer et lorsqu'on n'a pas d'itinéraire on peut pas se perdre ذلك قدران اكدو له الا تراد الحكم ودي فكره لو بروغرام ودي فكره راه يعاود نشتغل في الجان دايم لاباس دايم الحمد لله نكون يزمر نص يغزان نكون شغل شوفن تامور للجزائر وساره تامور في النظام ذاك تاشين وراونا ايو فلان تسلك الجزائر ايو فلان تسيفتي مورا هذه لا بروغرام كلام التعديل ديال الضبارات البروغرام ما شافش خنا ناسين لا اشتغل زمان نزيد الدل ولا من الجزائر نغمس قيمتك اللي صار ربي ربي يقيم كانوا كودي مس مزيان مدينه دوغال غورك نعرف الحم قران ساق مثلا عبد الوهاب زعتري وقام كيدنا هذا مغنى ساتي سيق سنتين عبد الوهاب السلام عليكم الزول فلاك السلام الزول فلاون مرحبا سي سكاك مع عبد الوهاب زعتري تنمير ثمقراطي مثل راساو كيدنا سي عبد الوهاب قبل 5 شهور وبعض بعض يعني ربما اسبوع اخر 5 شهور واسبوع قبل الرئاسيات يعني السؤال المطروح الان بزاف c'est une question que tout le monde pose peut-être en Algérie où va notre pays le chemin que l'Algérie a pris en ce moment c'est un chemin qui va nous mener dans une paix vers des élections libres ou autre chose. Wallahi, honnêtement, bien au contraire, ce système politique nous a conduit vers l'impasse et c'est très dangereux pour l'avenir du pays et de la nation tout entière. في الحقيقة النظام هو وصل نفسه إلى أزمة وصل المجتمع إلى مشاكل كبيرة يعني c'est ça la situation actuelle. هو en croyant bien faire, il a lutté contre toute forme de protestation, toute forme d'opposition. En faisant cela, il a brisé totalement la société algérienne. Et donc, il est resté tout seul. Si vous voulez, il a conduit le pays tout seul de façon aveugle, en ne considérant que ses intérêts personnels et les intérêts de groupes et de lobbies, où maintenant il est bloqué parce que nous sommes supposés avoir un vote d'ici quelques mois, où la situation est très grave parce que, premièrement, si on nous présente le même président malade Bouteflika, ça ne va pas résoudre le problème. La crise économique, Bouteflika et son groupe, les dirigeants qui l'ont amené, ils sont responsables de tous les échecs. L'échec économique, l'échec financier, l'échec politique, l'échec social. Donc, ils ont été défaillants. Si on lui continue, si on lui prolonge par un 5e mandat, donc le contrôle du pays, c'est certain que la catastrophe, on ne pourra pas éviter la catastrophe. D'une part, même si on le change compte tenu d'un certain niveau d'opposition, si on le change par quelqu'un d'autre qui est choisi par le système, le problème ne sera pas réglé. Ça va être quelqu'un qui va suivre la même démarche et qui ne voudra jamais de la démocratie ou du développement de ce pays. Et donc le résultat ce sera le même. Donc nous allons aussi vers un mur, nous allons nous fracasser que contre un mur. Le problème, c'est que ce système a brisé toute forme d'opposition constructive. Où maintenant, la société, elle est livrée à elle-même, elle a perdu toute confiance dans ce système qui ne réagit que par la force, la violence, la menace. Et puis, donc nous sommes dans une situation très très grave. Le pays est déjà en danger. Vous avez dit une petite phrase en croyant bien faire. Et nous a mené à cette situation. Est-ce que vous pensez que, franchement, il croyait bien faire en nous menant sur ce chemin? Est-ce qu'il a une bonne intention? Est-ce qu'il voulait vraiment sortir le pays de la crise? Mais malheureusement, peut-être il a forcé de ce côté. Est-ce qu'il y a une bonne intention en voyant leurs déclarations, en voyant leurs actions?
Non, si on considère la manière ou la démarche qu'ils ont adoptée depuis que ce système, ne serait-ce que depuis l'an 2000, donc la démarche qu'ils ont adoptée pour développer, pour gérer ce pays, c'est tout le contraire. Donc ils ont tout fait pour le briser, parce que dans leur idée, il fallait se protéger, rester au pouvoir éternellement. Toute forme d'opposition était considérée comme ennemie, et donc il fallait la battre d'une manière ou d'une autre. Et donc, mais ils ont cru qu'ils auront suffisamment d'argent, que le pétrole, le prix du pétrole ne changerait pas et tout irait bien, parce que toute la question c'était pour eux, il fallait faire taire les pauvres, la société, pour qu'elle ne déborde pas. Donc il fallait amener du blé, du lait et du sucre, et tout irait bien. Ça, c'était un calcul très mal effectué. Donc, ils ont mal géré ce pays. Et ils étaient aussi mal intentionnés, parce que si on voit leur situation, ils ont gagné beaucoup d'argent, ils ont pensé à leur avenir en tant que... Ils ont gagné beaucoup d'argent, ils ont fait fuir les capitaux, ils ont en fait démoli l'Algérie pour leurs propres intérêts. Ils étaient mal intentionnés et ils étaient incompétents. Donc... طرا بيان سي عبد الوهاب اريح برك معايا بارك الله فيك. دوك نولي لك هاي مثلا مقران الخضر يعني توراك شيني يمكن الدنيا كيف نجي جديد تسوسن طونك احرش المعارضه احرش تمقلان تمورتنا مش كان ولا شو كذا البرلمان الانكراع كيفرنا قارن يعني مال قري اين ضراني فاغ القانوني ركضان ثمن ديو بصح الامر الواقع الى قاتل انتفاع الى قاتل نقبل تمثل تلقى طاسيك مثلا مقران الخضر قارنا نيتورا on parle plus d'une opposition faible, mais on parle d'une opposition complice. يعني بالك ازارسك اتشطر ضرايقين نكرا العيفان والله تمثل قرحنا طاسه شحال شهور ما تفاهمي بنقارد نعقد بنتعاود نهضر كاين فلانه كاين نهضر في لوبوزيسيون نهضر يعني ثمن قالا الكليك اللي قديتنا فين خدم ديك قلت لنايا من الند اللي ما تكمل كاين ديال الوقت عندها ماشي كانوا دايرين باللي لوبوزيسيون كان يعني تبدا لو وياكي الدنيا زمر تروح السرطوش تاكي بغي غير الدنيا ولا كي خاطر هو المقرن دا هو القريح نعطيو زاتيزي دو تريسري زعما كاين خل عهد ان زنا ان نكوني دي الجزائريين بغي كان دينيغ باللي نكوني سيتي تزيد من الناس الشهريه 80 غنزه سفرانين يعني دوبي 4 موندا اذن لنا باللي مسا منو غادي يدير وجدود دونك تمثل فان النادم نكوني ثوره اين ديبان ثوره لا ثمن قال لا البوفوار لا ثمن قال كونتر البوفوار ثمن قال البوفوار تنتقبل الدوله عنايا كان يتفنانين ندابو ياكي تقفل تقارا كنكون انا نظرات لا لافروض من الصحن الدويدس زعما لا ريزيستونس وكيقر المقاومه وكيقر لا تريبين مي استا كنت الحال باللي ولاش كوينين انا يعني انا من فونسكا لا ثمن قال النظام ثمن قال نغنيه لهذا يعني قلنا راه سارتي تاع ودو ils attendent pour des listes X يعني on reçoit des coups tous les jours mais انا نفنو لكن نقارن سو ليان دو كونفيونس نكوني له وجود النار زي نقرح نكوني النتيجه ثمانية نعدان اسميت بزاف يعني تماشاه تاكين لافيان من ناد ام كاين قفلاضات قيمه داوله عنايا يعني نتقوم بتاكين وقطعينها شرعيه يقولون زوج جدود النيز 80% اتقارن مازال نقيم يدس مادام تقارن بلي يا بوت يا كود فورس يا كود ديتا باللي غادي نبدل لنا احسن من داود بدل لنا الغاز يعني ناس بواحد جايه سي ان دي سيستم اللي كومبليس قلنا ورغاز نظام السيستم يعني ناس كان اتقارن تيمبوس مازال تقيم داخل بوخاماكي وكي زين نفهم على وجدود زين نفهم على نكون عاد نقار ما الا كرا ما الا كرات في طوح نتقبايليت ما في كرات في طوح الحرمه ما في كرات في طوح يعني ندير ركزه السبوسان الى ويجا كاين يسميني منسن في كفرنا
فرنسيس فوقدود ثمن جلا تلاقى هذا يفو كيبران ريسبونسابيلتي بس اسيم قراك بثنا مقراضه اسيم مقراضه انه هني الجانس انا قارن يكون لو كان نفاق زعما سي البرلمان كان خملا لا شيز فيد يعني نسوي قيح ونتبدل والو يعني لا سيتواسيون فا با شونجي بوركوا نفاق بنبوي الساقين تسرفي فاقي نوتكين داخل نقب ساكين البرلمان دا شنو يدبون وجدود الجزائري الساكين السكين يصوري وجدود يعني نودا بويا كي غنفطري دا شنو يدبون ثمن قال دا شنو يدبون كذا الناجي هات مالا تكرا الحوايج ولا لا نوني كيف يزرر مي الي نزرر نكون هي ولا باللي اكزود مازاليت يعني يستوفري ولا باللي اذا تنفق زاد واحد سن ولا باللي مازال يعني تدهم سن تموت تغليق ولا باللي وليم يغمي سن تواوسن ولا باللي يعني تم حراني مازاليت دا شي بنبويا دا شو يعني كاليسات بلو فالي كون ابورتي بور لا ديموكراسي نو ناس مقرا نو هنا نكشفيت نيد يعني دي فوا هي دي لوا كي فول باسي ستو فران كون زي ما بوني دي سنتورا اسوالي ما ان بو دي عدا ونو دابو يا كاستاكاس نتوالي دي غميسن les réseaux sociaux, les blogueurs, des مغناس اللي زعما فندان ذويجيني يحقرن ذويجيني يتبعن ذويجي تسمى الحباس ذويجيني يتووتن دونك تقارنا لا خاطر ما لا تيلي تزمر راه تقبل تعرف من داوت وميم طون تقيمض ذوينا كلي كاع الناس من داوت مي تقارن في ناغيدس الوغ كتبغي باللي وتطوض راه غير تما خاطر اذا كان تخرج الكذوبه تاكي دايستاكي تعينك زودا الجزائري دايستاكي ايتي توخرا ايتي سرون يستفيد دايستاكي ايتي جند الارمي وغالو اليومين يعني يوندقنا دونك مي الا كرا نبغى نحمل تاموتاكي نبغى ندير الهيبه وجدودنا نبغى نزمر الحرمين ستيل اللينس تلاقى ادنك طاقونشتاكي كذا قنا عوض نبنو ثمن جالا صحان ثمن جالا ثمينوت ثمن جالا اكثر تبغني ثمينوت يقلن علينا غندو وجودنا طرب سيم قناه دوغلا عليه قم كانوا كودي بس مثلا مريان سي رازيك مثلا قران الخضار وكذا عبد الوهاب زعطري كاين فاكي سان طونك سانديكاليس على كل حال اشو كيقلقني تموت نعتورك اللي حاله و تموت ناغن ولا شاس الواين تولي الاشواري كان كراسان شكرا ديال البرلمان ركضن ثمن داوت ناغ المعارضه يقول ونزراس اشوف لي بوي المعارضه كراسان قبلن من هذا البرلمان نتقى غير شرعي المعارضه دي فراديغون ايوارس شويه باش تقنع نقدود نعتم سلت تدم ساعه دا مكوليون يعني كي قار هذا مثال المشروع الانجازات مسبوط في اللقاء بصح يا لاش نتوالي يعني يغفر انت عشان نخدم شنو شو كيقلقنتو لك هذه تمورت نعاشو ذا قلقه مزوارو ارغور شو لا بريوريتي الى قينا دي صلاح وزميرة لا دينيا شو لا بريوريتي خاطر مشدت ولكن ما تلحق السلفي ليكونومي ذا غن تلحو وخدام اديا في منيس اي ديني عجوز الحاجه بالنبي ما si on est colonisé c'est qu'on est colonisable mais qui est هذا l'opposition que nous avons face à face ماشي مي face à face خطر ودوكلنا لها انت قد قرزنا السبه ماشي مدوكلنا لها انت قد ثاني من قال مقام مشترك دينوميناتور كومان اي دو نفوس بكفوس في الحكم يقول لهم انتو راه غامز باطلين يعني غران ديال الطين كيما نغفغن نهني قارنا حق حد ديال الخدمه غتخدمها وصابر شويه بدل لا مانع الجميل اشقرب دوكول نارا هذا هو اللي مسلسل هذا الرن اللي ديفيرونس سان جي ار فيه اكن خدمن يمجو هذا 3 سنين عفوا ربنا و 54 كل يوم يسال لوبسيون بوليتيك كل يوم يسال ايديولوجي لا معنى اننا نستطرد سواء الثوره كي قال جاتنا روكا عن الطرف هذا خلق منقار افرون بور ان اوبجيكتيف بيان ديتيرميني ليبيري لالجيري ثورة الجزائر يتقاتل كسل جاري فاسن دي شارونيار يتفر جار لي جري تمثل دونك سي دوك الانسان متحتم متحتم باش تلقى نفس القوه يون واحد نغزين واحد سن وزميرنا راه كان في خمانا سينا كيف دنيغ ما تشوفون اللوا عفاك ولا عاملين البرنامج جاب كان دوك اللي مدوك لنا ليجيسلاتيف اللي البواتي
روح نتعدى 40 كبارن في لا ليست الان تسع لي بوست مين فرزانو كلي فوانين خاطر سوفون لا لوا باش تتكيف فرق كرسيين انت قد 5%. 39 بارتي بوليتيك اللي ونديك سونو ريبوين على 5%. ما هذه الجماهير كلها شو دبوين ادافور 14%. يونو كافر كالي دي بوين 6% de اف ال ان يبوين 9 بنشتري جان لي اف ال ان كان ماجوريتير مي ما والي راه شحال يفوتي فلاش وبورنا 20 مليون يوكان دوكلن ساو ثاني كافر مدين كان مزيان عرفهم البواطي يوكان دخل من يوث لا ليست كومون اللي هنايا وين تستانف تسالي اف ال ان ودي تساوي يانا تمثال sur le terrain pratique. On se pose la question, qu'est-ce qui empêche l'union des forces politiques algériennes, sans exception. Mais تقدر من كونكلاف يونو ريتسبا يونو تكسن لما المسفهم من الشيء ديال الجزائر وستا فشو النغد امشي عاد كسن الحكومه الجزائريه يبسني مسبطليين اديو على لي ديمقراط على الجزائريين بصح سي مزال مريم سمحي كان بصح وقاعد يسولنا كذا غان عندنا ذاك بالك زعما تيدنينا في لي سانديكا اوسي في لا سوسيتي سيفيل لي سانديكا هذا ناقض جالسنا وتسمسفهمنا ولا شادو كل جالس درغوالي ميدني لي سانديكا نلا نتزا امي باونا على اللوح بعد الحمد لله لو 10 تاعي عقل غانا نجمع 14 هنا لي سانديكا نتجاو كاين غير فرقا هذا نخدم كونفيديراسيون سو سورا لي غاسي دوزيام كونفيديراسيون ايلين زعما خاصه مع كود لي جي تي ماشي واحد سيور لو تيران كليا نستعد ايوفان كل كدمير ايوفان كل يوم كانيش بغيني يخدم ادي ديباسي لي ديفيرجونس ادي ديباسي لي ديفيرونس ادي قلب شو ايوفان نقلب شو ريجمان لكن ريجمان كيفاش نخدم ماشي غنتصنم كان قلنا غير فرقا كاينين مكاني وكتقول كروح هارزه وصروح هارزه كي قال لك السفور تاعها خاطر يولوا سقرا يوسنا خيرك المليل اللي ما زفران سيتي غادي نير سيرجي منا يا الجزائر يستغلها تبع تفات فينا المؤكد بورتي فلاني نير ويروح انا هي الرز مشكلات اذا اشتغل يوفانا بين وين ديباسينو كان شتا سيدي الشيطان تمر للجزائر الزمالة سيدي بوان دانتيروغاسيون على الجزائر دونك نجو كلنا اللي غيفرقل انا دوك كل غير جمان اذا نشتا كلمه زمان ما غيشوفها ما الا ذا النظام انا قيم كل يوم نسقر في شكا نككا اخلاق ولا شي فرات نقول لك كلام مزيان فين يهضر بلا طيح اخذ من الناس اللي كاد لا فون سيغون نكون نروح مانيفيستي لنا نفدي الناس الكوميساريا سيتادير نهني معليش عاد مساكن الدلال ودفكن عاد مساكن الشعب واللي تقارع ديني اكيد سينايت ما قلات امين سينا لك وثا يعني ما نفس الصغر تشتكي كاين يقدر نتورا ايوا فانا ديباسي تو سا سيرتيفيك زوار زعما غادي نغمس الحاج سيرتيت اي النظام كله يلحق طرب بيان سي مزيان دينا كانوا كوديما سي عبد الوهاب زعتريه واش تقول في هذا الراي يعني الجزائر ماهيش مريضه من النظام تاعها بصح راهي مريضه من المعارضه تاعها واش تقول في هذا القول؟ لا النظام هو المريض وهو استولى على كل شيء ومن المميزات نتاع النظام هذا انه يعني يريد ان يدمر كل من يعارضه هذا هو المشكل اللي صرا في لما جا حكم بعقليه استعماريه يعني بعد المجاهدين الحقيقيين وجاو داخلين من وراء الحدود ونظموا رواحهم بحيث ياخذوا يعني في بلاصه فرنسا في مكان فرنسا ياخذوا الحكم في الجزائر. بصح سي عبد الوهاب اسمح لي سي عبد الوهاب سمعت له مزيان مريان هو طرح اسئله يعني ربما اسئله لوجيك يقول لك واش مسبه اللي خلات هذا الاحزاب المعارضه ما طقش يجتمعوا على كلمه خاصه في هذا الواقع يعني واقع مزري واقع خطير ما طقوش يتفاهموا على برنامج انتقالي حتى نخرجوا من هذه الازمه هذا المشكل الكبير هذا هو الفرق يعني التفرقه بين المعارضه اللي خلات ربما النظام يتقوى واش تقول في هذا القول يعني؟ لا العكس هو النظام هذا من اساسه متكون على قمع كل من يتحرك يعني ضد المصالح نتاعو هذا النظام كما قلت مرات il a choisi يعني la confrontation avec la société il n'a pas choisi il y a des systèmes qui essaient de négocier qui essaient
de respecter les opposants, qui essaie d'encourager d'une manière ou d'une autre l'opposition. Mais le système c'est un système totalitaire pour lui. Mais tout esprit de contestation, de remarque ou d'observation, il est interprété comme un ennemi au système, et donc il faut le démolir d'une manière ou d'une autre. Il y en a certains qu'on achète. On va essayer de les isoler, de les démolir, de les pousser à aller à fuir dans d'autres pays. Donc, c'est dans la nature des systèmes totalitaires. Les systèmes totalitaires n'acceptent pas l'opposition originellement. Et ils vont naturellement, parce qu'ils n'acceptent pas justement les alternatives, ils vont droit à l'échec. Et l'échec de ces systèmes et leur faillite implique la violence. Les systèmes, c'est une caractéristique générale, pas seulement pour l'Algérie. Le cas de l'Algérie est très grave parce que c'est le même groupe qui a tenu l'Algérie en otage depuis 1962 et ils ne veulent pas changer de démarche, ni politique, ni économique, ni rien. En matière politique, le pays est totalement paralysé, ils ont rasé toute forme d'opposition. En ce qui concerne l'économie, ils vivent sur quelques réserves de change qu'on peut évaluer à peu près à 80 milliards de dollars. Pour le reste, l'échec est là. Nous voyons que toutes les institutions stratégiques du pays sont en faillite, comme les systèmes de sécurité, and consort, sans aucune transparence, qu'on nous dit qu'ils sont impliqués dans la cocaïne. Des généraux très importants, on les vers la justice, et sans nous expliquer si c'est des règlements de compte ou s'ils sont naturellement impliqués, réellement impliqués dans la corruption. Il y a un manque de transparence totale et nous considérons que c'est surtout des règlements de compte. La PN, elle est en déconfiture ces derniers jours. Donc, allez voir n'importe quel secteur, allez voir la médecine, allez voir l'enseignement, allez voir les entreprises nationales qui sont totalement improductives. Qu'est-ce que vous voulez? Mais malgré ça, le système il voit la faillite et il ne peut pas changer de méthode ou de conception de l'avenir ou de quoi que ce soit. Donc, il nous a impliqué, la solution, c'est pour lui, c'est la violence. Et la violence, elle est là. Nous la constatons chaque jour. Hier à Constantine, il y avait des groupes de bandes qui sont sortis casser des véhicules sans comprendre pourquoi. Dans les stades, c'est la violence totale. Dans les entreprises, les grèves, les conflits socio-professionnels ne sont pas réglés. Qu'est-ce qui reste? La pauvreté s'installe à grande échelle. C'est la réalité. Donc pour ce système, il n'y a pas d'alternative. Il continue, il ne veut pas reconnaître d'autres sorties que de continuer comme ça. Et en cas d'échec total, il va jouer à la politique de la terre brûlée comme ils l'ont fait donc في وقت الاستعمار les colons. هذه هي. تكساسي واحد الوهاب بارك دوك نولي نكسيم قرا نقدر سلاذات يتمثلنا يعني المواقير الموند كونت كيف دوغال عرفت مسلتي ضران الساقي مسبوط في القوس ناقيك في الطفرات إن كم كوا إن غمسن تمرتنا هناك يحميث القانون يحميث يعني يحمي ربي ونحمي القانون قلنا كنا قلنا ذاك باش نحمي الساقي نولي اللي كنت بوان لا جندارمري بون كرا سيدي جورناليست سيدي بلوغور بون مام سيدي كوميديان عرفت مسلتي على كل حال كلهم كيتسوالك شي يعني مش كنولي لي ديسونتاغين لا بوليس ديال الوقت ماكي هضره يعني سي اشنو القراين كثير يعني شفت مسلتك يعني فهي ماشي الحاجه يعني تماينوت السيستم بوتفليقه تيكتيبي لي كونسيكونس تاع لا بوليتيك استقدروا ذاك دو يتكين بلان يغميسان اللي نغفاسان يعني هاكو يتفعل نيبان يعني تعاينس ويدينا ذا يطور حسينس ضريبه لو سيستم بوتفليقه يسعيو لا ستيتيك نكونوا غادي جديد il s'ingénie à transformer le pays en un laboratoire
de paradoxe. Il a le bon droit, il est bafoué. Le nom droit il est encensé. تسمى القانون نقصد فإن كي فران يعني يخطب كي لابيان غير كان طبعا كاين سمي اللي يخدم عندك كينا باللي يغمي سنه قلا الدوله تحمي كل سنه ونذكر باش كني كني لا وكنا ديني متيسس وكنا تعاون نتاموت ولا السني كي كان يعني ما كيد الحاجه كان يغلد فشو ما في يغمي سنة على خطر في يغمي سنة كان يطعن سنة في دي قارن في السوق دودا في يسمى يعني لي زاليرتور يعني دو لا بوبولاسيون ولي يعني ولي يخدم لك كي لقيت نسكني لا دونك نشتاقي ماشي الحاجة ثمانية سنة بوياكي هذا بوياكي النتيجة لا فان دو بوتفليقيزم باش تيرميني دون بلاص الخطا إليميلياسيون يعني تكرا يعني خطر هاد ما ولا شي سانكيام موندا يعني البوتفليقه السيستم بوتفليقه بغانا في مرضى يعني سواء تسمع لي زوبيراسيون دي كود بوان النتيجه نكون سكينتير دي غونغ فهم النوم دي حريسن مناط يا بي راسن كل وان يتعسى يعني مناطينات يتعسى الامثله ديالوين يعني لابارجي جابونيس هي كاينين نشوفن ما ثموت اللي تونتران ديزاردي على سوالين باللي يعوقن يعني المشاكل تقفتي موت يلقوا لي حريش نتوحوز انا سوالي مسمريان السنديكا ليديكاسيون مثلا اديه دراسيني لا ماس زعترين ويظل كل جدا كل حريش موت هني غالين دونك السبوسان من النتيجه ويجي يعني ادب ويجي بطريقه لو ريجيم تو اونتيي يعني راه يغلي مي زمرات يستغلي التمور فاش تجد لنا باللي السبوسان ما الا كرا ان سورسو ساليتير بور البي ما الا كرا يعني الحاجه الذي صوفين اين زمرات نصوفين متاجر سلاق يكفرن يعني سلاق مغنى سنن دمل لا سوسيتي سيفيل ومستير سلاق ويجي لي سانديكا تيقن لك سي فرا دي نظام فكاكوت مفهمه لا مازالت مفهمه لا من الناس باللي الى مينيموم ديمقراطيك فين زمرا متفهمه ما كاين خضر قموس المواطنه قاموس المواطنه ماشي ذاك كافر سني با بارتي بوليتيك سي ذاك راه وانت لندك تيركازن تيلاويني كافرين سي سانديكا يعني لي زاسوسياسيون الكل مدن يعني باش كان انا متفهم امثال ادميني قريب وجدود كونتر خاطر واجين بوغ يوم الكاس لي رابور دو فورس ورسلاله يوجدود ورسلاله يكافر الملان داخل لاسومبلي طرب بيان سيم قرانا خضرت هادو غالا عاودنا عليك قم كانوا كودية سرف حام قريت مثل ساق مثنا كريم كبير وقينا نغمز دي ليبرتي سيل زير ثمانة سي كلمة زوف لك من حفاش سكاكما الزول مسخاف الاول سي كلمة لا كاستيون او فال الجيري ا 5 mois des élections c'est une question légitime. Oui, mais c'est une question que déjà les premiers ont posée dans Boudiaf Allah Rahmou. Depuis 62 qu'on pose la même question. Donc c'est pas nouveau. Parce que c'est pas nouveau, mais il y avait la situation, l'opacité, le flou, à 5 mois des élections, de fin أنواع دي سفدات كان مسبوط في لقان ودي لا avec un parlement avec deux présidents تيجو كلي بالك جامي درا سي 62 يعني لا غرافيتي لا سيتياسيون بارابور ا رودافو لوج الخدمه ودافو بالك جامي تعاش الجزائر شو دنا قوالي شي Justement, j'allais venir l'anecdote, c'est-à-dire je vais avec Dinir, quand on s'est posé la question de l'Algérie, c'est parce que chaque période a eu son époque avec ses ratages, avec ses problèmes. Mais aujourd'hui, c'est-à-dire ça, ce qui est encore beaucoup plus compliqué, c'est qu'il y a un régime jusque-là sur la légitimité historique. Aujourd'hui, la génération qui ont fait la guerre pratiquement est en voie de disparition. Donc, ce qui rend la situation encore plus compliquée, c'est qu'on n'a pas préparé les gens qui vont reprendre le flambeau. La majorité, soit qu'on a vidé le pays, ils ont dévitalisé le pays, c'est-à-dire les gens, les cadres, l'intelligence qui était appelée soit on les a
on les a poussés à l'exil, soit on les a marginalisés. Et c'est qu'on a vu l'image au niveau du Parlement, l'image qui n'est pas digne d'un pays qui a laissé l'admiration du monde entier avec une révolution les années Yaden. Donc ça aujourd'hui, la situation est encore plus compliquée lorsqu'on sait que tous les domaines arrosent. Il n'y a aucun secteur ne marche dans les normes. Et on a l'impression, c'est encore ce qui est plus compliqué, c'est que Nizamagui, il est prêt à tout pour garder le pouvoir. Ils n'ont pas l'intention, malgré autour de nous, les enjeux sont énormes. C'est encore plus difficile avec l'arrivée d'une nouvelle génération qui a ses exigences, qui a une autre façon de voir les choses. Mais malheureusement, encore une fois, la crise est devenue très très complexe. Qu'au point où qui se pose la question où va l'Algérie, c'est une question d'actualité, mais que personne regarde l'opacité de la gestion de Tmourt, le maintien de certains comportements qui relève de l'ex-KGB. ça c'est مثلا كلام كبير عن هذه الجهه نظن لا كومبلكسيتي قد هضرك لا كومبلكسيتي لا سيتياسيون اللي هضرك شيني بارابور دافود عن الجهه نظن قد نهضر انا في لوبوزيسيون باريو وناسيني كيف انا كيكسيان الحركنا فريد بصح مش كتولى دوبوزيسيون هنا كدير البرلمان يستعرف انكم قال سو بارلمون الى اون دو بافوي لا كونستيتيسيون بون ديونس الويب لا القانون ولكن كاينين اخويا مي الفو اكسبتي لا رياليتي الفو اكسبتي لا رياليتي دي تيرا وتنقفل يعني تمثال تاكي سا انكوراج با لا بوبولاسيون باش تشمو كيدسن يعني وكيد على كومبلكسيتي ميم دو لوبوزيسيون تلا. Oui, bien sûr, c'est-à-dire même l'opposition n'est pas exempte de reproches. Même si l'un qui sont animés d'une bonne volonté, mais il faut dire que l'opposition, si on peut lui reprocher, par exemple, le fonctionnement, on l'a vu avec certains partis, c'est-à-dire le fonctionnement de Zdakhli, ils ont reproduit la même culture, les FNN. Il y a les règlements de compte, il n'y a pas un fonctionnement démocratique qui permet l'émergence de jeunes, de compétences. Mais de l'autre côté, il faut dire que aussi, il y a des partis de toutes les façons, ils donnent l'explication comme ça, c'est-à-dire on ne peut pas fonctionner comme un parti moderne parce que en face, vous avez un pouvoir qui fait tout, qui utilise toutes les méthodes pour détruire toutes les structures organisées. Donc, par exemple, il y a des partis qui on ne peut pas fonctionner démocratiquement parce qu'il y a l'infiltration des services, on va de créer un redressement, des éléments nuisibles. Ça veut dire qu'il y a une forme de gestion dictatoriale du parti pour empêcher qu'il soit détruit. Or, ça crée aussi des problèmes. Donc, une bonne partie, réellement, le mal de l'opposition, il vient aussi de ce pouvoir, parce qu'il n'a jamais voulu accepter qu'il y ait des contre-pouvoirs autonomes, des contre-pouvoirs qui peuvent, demain, dans les règles de l'art, peuvent accéder au pouvoir. اسقسان قالوا مثلا كلام كبير اسقسان قالوا كان مو شغالي في تصدق قناني لا غارد دي كلون كوم كادا فوغي اللي في دي كلون كي سي دو هذا عايشين يعني كلنا يفهموها بصح مش كان ولا شو قدرنا سناقي شو قدرنا البرلمان شو قدرنا السجير اللي كنت بوانكي اللي حبسنا كاطاس دي زارتيست بونا كا دي جورناليست شو قدرنا المشاكل اللي قدرنا كهضراسي ذا لا هنا قدود هضره يعني سي استراتيجي جينيراليزي باش السين تخممنا في 5 موندان اون فريتي سيتي اون فري غار دو كلون اللي تمورتنا. Non, c'est une véritable guerre de clans où مازال أنا بالك نزر encore des choses peu plus يعني يا ربي كان ديما عربي ثمور ثاث parce que on a affaire non pas des gens يعني اللي تخممني l'avenir نتمورت mais c'est beaucoup plus pour protéger leurs intérêts et ceux de leur famille.
Donc il faut s'attendre à d'autres développements peut-être encore plus dangereux. كان تمنع تمور. الذكر بالخير. ثاني متى مثلا كريم كبير يعطيك الصحة. الدغال هو مثلا مزيان مريان موشو غالي في شونطونك سانديكاليست دو ليدوكاسيون قايدي في قايت وسنجد على لقد نهضر في مسيرة دارنا كل سنة كار غورنا في زوزو في قايت لي مانيفيستاسيون كي لي ليسي دي ليسيام تيغلقنا كي لي ليسي ليسيام باش في مزيات في تعرف شنو يعني هضره الى الخوف ديال مسيرة كي تكشم توجود لا مانيبيلاسيون كي قال هي كي بوكدو افون لي زيليكسيون كي أنا ميرتو كان دولا فينا بهضران قبل مسيو كبير qui est au système de changer de méthode. Le système, il ne change pas de méthode. Le système ne va pas céder le pouvoir. L'armée française a choisi l'armée contre tout ce qui s'élève contre la présence française. Maintenant, ils jouent ils ont vécu une puissance mode de l'OTAN. Et pourquoi l'opposition algérienne n'arrive pas à s'unir pour s'imposer pour un changement pacifique? Il ne faut pas attendre le pouvoir il s'arrache. Et il faut pacifiquement avec des élections libres, avec une commission indépendante et présenter une alternative. Sur le droit les clans, la guerre d'une façon frontale, c'est-à-dire où avec avec le peuple interposé. C'est la guerre de مع الأسف. ما الجرى يديهضران يديكاسن ديال قبيلي. ما كذا الصواب يوقعني دي قارن الراولنا وقارنا راه قبيلي. ذا شو عصر جروب سير قبيلي. Il va y avoir une réaction. Donc, est-ce qu'on dit باش تطرق نار ذا شو راه تقليدا والدوساره كان كا il contrôle les télévisions. ساعة دي فلان اللي قال مين اللي يجرحن خاطر لكل اللي مازال من القبايل. كان سلسله للنعيمه الصالحي ما دكاش ديال قبايلي تزنغا اللي يكون تهضر قبايلي ذا شو عرجون كيليك قارن قبايل اهم بالك ونديت اتقارن اي ديني نوزرين راه ديال الولا لا يشتروا مقارن جوي افيك لو فو الا بن ستمس اكل جلاتير برولي بالك كيلتي دنان الا بن ستمس ان شاء الله والسغاله للجزائر ان شاء الله نتشايله تمس الجزائر اين يضروني زمار الحال يوسد سبوينه تهكين اسانشتاكين لان يقدرني ما تكلم كيلي حيري وكين جاب التلفزيون قال فاش سنه ما نبدا ساعه نمشي انا ميقال باش نقارن اكرت أتم السؤال ترى يفنن الحوس لاقل ونصوح قرارة تمزيغ تتيلي أما نتساسم صارح ماس مزيان ما سوا كان سوا زمان على خير ديك مثلا مزيان مريان مالو زمان جوست الموموني كان باش هذيك فوا وليس في مسألة تاكي اسيا مقرا الخضر بالك سقسان كارو اسكو فريمون هذا فوكيزم هذه اللي عرف ستيم سمكي دينيك مثلا مزيان مريان دي خلق يغفلان مام كي بوف اللي عرفنا في المستقبل تمورتنا جوست باش هذا يقيم نساء ام كاش اللي خفيت زمر ما طوالي السيرفيس ما طوالي بين كل ثم وجينا ثلاث الثوره مكن لانسوندي ناسيونالي تسمى هذه تيمس او تيمناطي من الصوت باش كان هذا يقيم باش كان هذا يعني اللي فهمتي تروحون لاقين وجيد يعوض مقران وجيد في الناس مقران تشتكي نقار باللي منزميرا الا قال نستفاد نشتكي نقار ان كيف كمان نغمه لانه مرضني مي غادي نهضر في اثنين يعني الثمن قالات نشتكي نقار العلاقه التيلين نوبل اوبوزيسيون رينوفلي راه خدمت السيرفيسات النظام خاطر السبوس انت قصرا باللي السيرفيس انسيري با سامبلومون ا ديريكت دو كومبيتيسيون par parti pour accéder au pouvoir خاطر السيرفيس الا قال نفهم باللي السيرفيس سي دابور لا بوسيبيليتي كي دوني à chacun de participer à la vie politique. La citoyenneté, elle suppose l'existence d'un espace public de communication. Il y aura le terme il y aura le terme de Gnar, il y aura le terme de nos convictions.
النيتين هذا الفاغ يعني ديال الخندقه ديال الغرقه مقرانا بركان باش هذا السباطه ان شاء الله الوين يعني زيكن يعني الحاجه لها ان شاء الله هذا هو يعني est capable de tout espérant que la fin du bouteflika ne sera pas la fin de l'Algérie ان شاء الله هادي فكر بالخارج مثلا مقران خضر تنمير كي تم قراتك ما وكذا متبعنو كفن جي جديد ديال كودي سيت زار تمناتك شكرا اشكرا انا طاسك مثلا عبد الوهاب زاطر اذا ما غنى ساتيتي ديال كودي سي قسنتنا تنمير تم قراتك ما اشكرا هذا غنك مثلا مزال مريان syndicaliste responsable syndicaliste ديال كودي سيف كايت وتسوار بيان سور مثلا كريم كبير دا نغمس دي ليبرتي ديال كودي سيت زاير ثمانه ما كنا مثلا كشكراطاس ايميت قمدو كنا في كاميرا تمزوط فعتلا ترادي فدوا وولت ليلي اول دوان نرايا ضراينون عاد سولمت كم طامغ من تمثلت بوساقيم كتوالم سنه الحول زاير دي لي حلاكي كنشكراطاس مثلا قمنا لنا ربي السلام عليكم.